ابتدا از دعائے حجت خدا علیہ الصلوٰۃ والسلام۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم عجل فرجہم واہلک اعداءہم واجعلنا من اعوانک وانصارک وموالک ومحبیک بحق محمد وآلہ الطیبین الطاہرین المعصومین علیہم الصلوٰۃ والسلام۔ یا صاحب الزمان ادرکنا ولا تہلکنا بحق سیدات النساء العالمین علیہا الصلوٰۃ والسلام۔ اللہم صل علی محمد وقائم آل محمد وعجل فرج آل محمد۔ نعرۂ تکبیر، اللہ اکبر۔ نعرۂ رسالت، یا رسول اللہ۔ نعرۂ حیدری، یا علی علیہ السلام۔ بآواز بلند تر صلوات۔ دعا ہے ذوات مقدسہ جناب دا ٹرایا قبول فرماوے۔ بانیٔ مجلس عزا جناب قبلہ یاسر عباس صاحب ہوݨیں دا پرخلوص اہتمام بارگاہ سیدہ دے وچ قبول ہووے۔ مرحومین دے درجات بلند ہوون۔ میں سمیت ذاکرین دی پڑھائی پاک سائیں قبول فرماوے۔ اجازت ہے سائیں۔ خوش نصیب ہے او بندہ جیندا نصیب حسین لکھدے۔ تساں تائید کیتی ہے، داد ݙے کے تائید کیتی۔ لوکاں آکھے خوش نصیب ہے او بندہ جیڑھا اپݨے نصیب تے خوش ہے۔ میں گزارش کر رہیا ہاں، خوش نصیب ہے او بندہ جیندا نصیب کریم کربلا اپݨے ہتھاں نال تحریر کرے۔ شعبان دا چونکہ مہینہ چلدا پیا، اگرچہ اختتام پذیر ہے، تے شعبان جیویں فقہ جعفریہ دے وچ منایا ویندے، شاید ہی کتھائیں منایا ویندا ہووے۔ تے ایں حوالے نال چار سطراں میں تہاݙی نذر کرݨا چاہنداں۔ جیویں قندیل۔ کوشش کریساں۔ بسم اللہ واجد شاہ صاحب۔ سبحان اللہ۔ کوشش کریساں بھئی چار مصرعاں دے وچ پورا شعبان بند تھی ونڄے۔ سائیں مہربانی، سائیں مہربانی۔ پہلا مصرع، شعبان کے مہینے میں عیدوں کی بات کر۔ سر مہربانی، قیصر عباس بخاری صاحب، عید نہ، عیدوں کی بات کر۔ میں بھائی جان صیغہ جمع دا استعمال، میں اے مصرع پلورل سینس اچ گھدے، سنگولر سینس نہ، واحد نہ، جمع دے وچ۔ شعبان کے مہینے میں عیدوں کی بات کر۔ ݙوجھا مصرع، او تہاݙے عقیدے دی ضمانت نہ ہووے تاں میں مجرم۔ جے تہاݙے عقیدے دی ترجمانی ہووے تاں وت دعا ضروری ہے۔ شعبان کے مہینے میں عیدوں کی بات کر، جنت کی کنجیوں کی رسیدوں کی بات کر۔ شاباش۔ جی ہو۔ سر مہربانی سائیں۔ سائیں بسم اللہ، نوجوان حیاتی ہووی، جوانیاں ماݨے۔ جیکی بھائی، عباس، میں ولا چا پڑھداں۔ سائیں۔ یا علی علیہ السلام۔ پچھلے دعا کریندے پئے وے سائیں۔ بڑی مہربانی۔ اتنے عظیم دربار اچ کافی عرصے بعد تساں میکوں یاد کیتے، میں تہاݙا شکر گزار ہاں۔ مہربانی شاہ صاحب۔ شعبان کے مہینے میں عیدوں کی بات کر، جنت کی کنجیوں کی رسیدوں کی بات کر۔ بندہ دے مقدر چنڳے ہی ہوندن، مقدر بھائی جان ماڑے وی ہوندن، تے جنہاں دے چنڳے ہوون او ناز کریندن۔ وت میں کیوں نہ کراں؟ شعبان کے مہینے میں عیدوں کی بات کر، جنت کی کنجیوں کی رسیدوں کی بات کر۔ میں آج کر رہا ہوں تلاوت حسین کی، تو اپنے ساتھیوں سے یزیدوں کی بات کر۔ بسم اللہ۔ اے تے نصیب نصیب دی ڳالھ ہے۔ جیو۔ اچھا، ولا چا پڑھداں سر، بسم اللہ۔ مزمل شاہ صاحب مہربانی۔ قیصر عباس بھائی، اپݨے فقہ دی، اپݨے مسلک دی، اپݨے مذہب دی ترجمانی آئینی ہے۔ ساݙا حق ہے، ساݙا رائٹ ہے۔ ساݙے نال نہ لڑ۔ آ حساب کتاب کریندے ہیں چا۔ شعبان کے مہینے میں عیدوں کی بات کر۔ علامہ صاحب، جنت کی کنجیوں کی رسیدوں کی بات کر۔ الحمدللہ، میں آج کر رہا ہوں تلاوت حسین کی، تو اپنے ساتھیوں سے۔ We are giving you the free will. اچھا، قیصر عباس بخاری صاحب، میں تہاکوں ݙساں، اے منبر پاک اور کتنی پاک نگری چ کھڑا۔ لائف اچ اے پہلا بانی ہے، پہلا بانی ہے میری مجلس دا، جنہاں میکوں انوائٹ انگریزی چ کیتے۔ الحمدللہ، او ہک الزام ہے بھئی ان پڑھ لوگ آ ڳئے منبر تے، غیر ذمہ دار لوگ آ ڳئے، یا بانیان ہن تاں انہاں کوئی سینس کوئی نہیں۔ تاں اے الحمدللہ ہݨ صورتحال تبدیل تھیندی پئی۔ پڑھے لکھے لوگ وی موجود ہن، پڑھے لکھے لوگ موجود ہن۔ مولا تہاݙے بخت اقبال اچ برکت عطا فرماوے۔ تھوڑا جیہاں سفر اڳاں کروں چا سئیں۔ امام حسین دا تذکرہ تھئے، میں تہاکوں ہک منظر ݙکھاوݨا چاہناں۔ شب شہیداں کے منظر عجیب روشن تھے۔ اے جیڑھی شب عاشور ہے، ایکوں شب شہیداں وی آکھا ویندے۔ میں اسی رات دی سردار صاحب ڳالھ پیا کریناں۔ شب شہید، ذاکر صاحب، مولا تہاکوں رنگ لاوے۔ شب شہیداں کے منظر عجیب روشن تھے۔ منظر ڈھیر ہن، میں ہکو ݙسیساں۔ جے او نقشہ تہاݙے دل دے وچ ہووے تاں تہاکوں نظر آ ویسی۔ شب شہیداں کے منظر عجیب روشن تھے، حسین بیٹھے تھے سب کے قریب روشن تھے۔ اوئے ہوئے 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 ہوئے۔ میݙے لفظ ہن، تساں ہاں دی اکھیں نال منظر ݙیکھو یار۔ قیصر عباس بخاری صاحب، یاسر عباس، جیویں وقار چیکی صاحب، کتنا سوہݨا منظر ہوسی جو امام حسین 94 لوگاں دے قریب ٻیٹھے ہوسن۔ 94 لوگاں دے۔ شب شہیداں کے منظر، اگر تساں پہلے ڳالھ سݨی ودے ہووے، قسم داد نہ ݙیوے۔ اگر ڳالھ نویں ہووے، نویں عطا ہووے پاکاں دی، میݙی کیا مجال جو میں اتھاں کوئی ماݨ کراں ذاتی حیثیت اچ۔ مختیار شاہ صاحب، ڳالھ نویں ہووے تاں دعا کرائے چا۔ شب شہیداں کے منظر عجیب روشن تھے، حسین بیٹھے تھے سب کے قریب روشن تھے۔ بکھر آلیو، عجیب رات تھی 10ویں کی رات کے، جس میں چراغ بجھ گیا لیکن نصیب روشن تھے۔ کوئی تاں ادب سݨدا ہوسی یار، کے تئیں حرامی حلالی سݨدے رہسو بابا۔ بسم اللہ۔ جیویں مختیار شاہ، عرشاں دے بخت ہوونی۔ بسم اللہ کراں۔ بسم اللہ۔ ولا پڑھاں سئیں؟ اچھا، میں ولا چا پڑھداں سئیں۔ حسین دا معجزہ ݙٹھے نے؟ مہربانی، مہربانی۔ یا علی علیہ السلام۔ اچھا، اے وی خوش آئند ڳالھ ہے کہ ساݙو ہݨ او انڈین ہندوستانی کلچر آندا پئے کہ علماء، شعراء اور ذاکرین ہک ہی بزم دا حصہ ہوسن۔ اے بڑی اچھی ڳالھ ہے۔ اے کوئی تفاوت، کوئی ڈفرنس، کوئی گیپ نہیں ہووݨا چاہیدا، کیونکہ اساں ہک ہک قبیل دے ہیں۔ ٹھیک ہے سئیں، جیڑھا شاعر ہے، اوندی فیلڈ ٻئی ہے، اوکوں انٹروین نہیں کرݨا چاہیدا جتھاں علماء دا مقام ہے۔ جیڑھے علماء ہن، جیڑھے ذاکرین ہن، اے فیلڈز ونڈیاں ہوئیاں ہن۔ اپݨا اپݨا حصہ ہے عزاداری دے وچ۔ شب شہیداں کے منظر عجیب روشن تھے، حسین بیٹھے تھے سب کے قریب روشن تھے۔ معجزہ امام حسین دا اے ہے کہ عجیب رات تھی، 10ویں کی رات کہ جس میں چراغ بجھ گیا لیکن نصیب روشن۔ اچھا بخاری صاحب، میں ایکوں واضح کراں چا۔ سردار صاحب، حیاتی ہووے۔ سرکار نے فرمائے، میݙے صحابیو، ہو سڳدے تساں سݨا ہووے بھئی، میݙے نانے دے نال صحابی ویندے ہن، جنگ لڑدے ہن تے مال غنیمت ہتھیں آ ویندا۔ وت میݙے بابے دے نال ہی ویندے ہن، جنگ دے بعد چنڳا بھلا مال غنیمت ہتھیں آندا ہا۔ تے تہوں تساں میݙے نال ودے ہووو۔ تاں میں تہاݙیاں اکھیاں توں پردہ ہٹا کے حقیقت ݙسݨا چاہنداں بھئی کل کوئی مال غنیمت نہ ملسی۔ لہذا اگر ایں آس تے ودے وے نا، تاں ونڄ سڳدے۔ تاریخ آہدی ہے، not a single body stood up۔ ہک وی ایجھا بندہ نہ جیڑھا اٹھا ہووے۔ سرکار فرمایا، اچھا ٹھیک ہے، ہو سڳدے تساں احادیث کربلا دے شہداء دے حوالے نال میݙے نانے دے کولوں سݨیاں ہوون بھئی جیڑھا وی کربلا دے وچ حسین دے کٹھے شہید تھیسی، اوندا مرتبہ انبیاء دے برابر ہوسی۔ کہ میں کوئی اپݨے گھروں حدیثاں بݨا کے کھڑا رسی سݨے۔ تے ممکن ہے بھئی تساں شاید او شہادت تے او مرتبہ پاوݨ دی خاطر اوندے لالچ اچ میݙے نال ہووو، تے میں آں کریم ابن کریم۔ شہید ہی نہ تھیوو، مقام ہی اوہو ݙینا۔ علامہ صاحب، فلٹریشن پراسس ݙیکھو سئیں، امام حسین چھاݨا کیویں لیندے پئے؟ سئیں، کوئی نہیں اٹھا۔ اچھا، سرکار فرمائے، ٹھیک ہے، ہو سڳدے خوف زدہ ہووو، متاں حسین علیہ السلام کوں ہی چھوڑوں تے اے خیمے چوں نکل کے سامݨے وت گرفتار تھی ونڄوں، حسین کوں ہی چھوڑوں، گھر ہی نہ پہنچوں۔ امام فرمائے، میں ہݨ وی قادر ہاں رستہ بݨا کے تہاکوں گھر تئیں پہنچا سڳداں۔ کوئی نہیں اٹھا۔ وت فرمایا ڳیا، علی اکبر، بیٹا ݙیوا بجھا چا۔ ہو سڳدے مروتاً فیس ٹو فیس سامݨے آمݨے ٻیٹھے جو ہن، متاں شرم توں نہ پئے اٹھدے ہوون، ہک ٻئے دے شرم توں۔ میں تاں حسین ہاں، میں تاں اندھارے چ ہی ݙیکھ سڳدا ہاں۔ متاں ہک ٻئے دے شرم توں نہ پئے اٹھدے ہوون، میں تاں اندھارے چ ہی ݙیکھ سڳدا ہاں۔ اکبر ݙیوا بجھا چا۔ ݙیوا بجھ ڳیا۔ توقف دے بعد، تھوڑے جیہے وقفے دے بعد، سرکار فرمایا، اے ہݨ میں انتہائی ذہین تے لطیف ذہناں واسطے ڳالھ پیا کرینداں۔ سرکار فرمائے، عباس ہݨ ݙیوا ٻال چا۔ میں بخاری صاحب بڑا سوچا، بھئی ݙیوا بجھاوݨ واسطے چناؤ کیتا ڳئے علی اکبر دا، ݙیوا ٻالݨ واسطے چناؤ کیتا ڳئے عباس علیہ السلام دا، آخر وجہ کیا ہوسی؟ میکوں روایتاں دے وچ تاں کوئی وجہ نہیں ملی۔ امام حسین دا ہک قدم ہئی، ہک عمل ہئی، ایندے وچ پتہ نہیں کتنی گہرائی ہوسی، کتنا راز ہوسی۔ اس توں پردہ کہیں نہیں ہٹایا۔ چیکی پئے اگر ہٹائے تاں ہک ملنگ ہٹائے۔ میں ایویں شعر پڑھے، اوں آکھے، کلب عباس، اے ݙیوا بجھایا کئیں ہا؟ میں آکھے، مولا علی اکبر۔ تے ٻالا کئیں ہا؟ میں آکھے، مولا عباس۔ اوں آکھے، کݙیں سوچی بھئی امام حسین نے بجھوایا علی اکبر توں کیوں ہے، ٻلوایا عباس توں کیوں ہے؟ میں آکھے، سوچیندا وداں، سمجھ اچ نہیں آیا۔ اوں آکھے، ݙیوا بجھاوݨ دا مقصد؟ میں آکھے، مقصد تاں ایہو آ، جیڑھا چھوڑ کے ونڄݨا چاہندے او ونڄ سڳدے۔ اوں آکھے، ہݨ غور کر، امام حسین نے عباس دا ناں چائے، عباس ݙیوا ٻال، کیونکہ حسین کوں یقین آ، اکبر ہی چھوڑ سڳدے، عباس ٻیٹھا ہے۔ کیسے سݨانا ہے ٻیٹھے وے یار؟ اللہ اکبر، اللہ اکبر۔ وفا اچ کوئی کمی۔ یا علی علیہ السلام، اجتماعی نعرہ مروائے نے، حیاتی ہوونے، سارے وفا دے پیکر ہن، لیکن شاید مصلحتاً امام حسین ݙساوݨا چاہندے ہن کہ میݙے یقین دا نام ہے عباس۔ یا عباس، یا عباس۔ با وفا، با وفا۔ یا عباس، یا عباس۔ با وفا، با وفا۔ یا عباس، یا عباس۔ بسم اللہ، توجہ میݙے پاسے۔ اے ہݨے ڳالھ تھیندی وی ݙیوا بجھاوݨ دی پئی ہئی۔ کیا بات ہے۔ بسم اللہ۔ یا علی علیہ السلام۔ قیصر عباس زندہ باد۔ علی عباس بخاری کوں مولا رنگ لائے۔ دشمناں دے وار خطا ہووے۔ ہے سائیں، توجہ میݙے پاسے ہے سائیں۔ جناب عباس علیہ السلام دی شان دے وچ تہاکوں چار مصرعے سݨینداں۔ جناب عباس علیہ السلام زیادہ تر شہرت پاتی وفا دی وجہ توں اور علم پاک دی وجہ توں۔ ٹھیک ہے سائیں۔ تہوں تاں میں ہر جاہ تے آہدا وداں کہ جو حلالی ہیں وہ ماؤں کا بھرم رکھتے ہیں۔ سائیں، جو حلالی ہیں، اچھا، کیویں رکھدن؟ اے میں ہݨے تہاݙا ادب دا معیار چیک کرینداں۔ جو حلالی ہیں وہ ماؤں کا بھرم رکھتے۔ کیویں؟ عمر بھر سوچ کے ہر سمت قدم رکھتے۔ نہیں، نہیں، بکھر دا مجمع، اے غلط فہمی ہے لوگاں دی، بھئی شیعہ شتر بے مہار ہوندن۔ نہ بابا، عام لوگ ہو سڳدے قدم قدم دے ذمہ دار ہوون، شیعہ او ہے جیڑھا ساہ ساہ دا ذمہ دار ہوندے۔ علم چائی ودن سائیں، پتہ نہیں کیوں چائی ودن، کے شے ملدی ہے۔ انہاں کوں کئیں آکھے، آ تیکوں میں ݙساں، اساں لاڑ بھیڑ آلے تاں ہیں وی نہیں۔ لاڑ بھیڑ او کرے جئیں بے بختے دے کولوں دلیل نہ ہووے۔ اساں تہاکوں دلیلاں تے ثبوتاں دیاں ڳنڈھڑیاں ݙیوں۔ جو حلالی ہیں وہ ماؤں کا بھرم رکھتے ہیں، عمر بھر سوچ کے ہر سمت قدم رکھتے ہیں۔ مولوی صاحب، خیر ہیوی، جنگ خیبر میں محمد نے بتایا ہم کو، مرد ہوتے ہیں جو ہاتھوں میں علم رکھتے۔ بسم اللہ۔ سمجھ آ رہی ہے سائیں؟ ایویں ہے نا سائیں؟ ہر کہیں حدیث سݨی ہوسی۔ کل میں علم اوکوں ݙیساں جیڑھا مرد ہوسی، کرار ہوسی اور غیر۔ حدیث اڳاں ہالی ویندی ہے۔ او میکوں تے میݙے اللہ کوں محبوب رکھدا ہوسی، تے میں تے میݙا اللہ اوکوں محبوب رکھدے ہوسوں۔ او اپݨا پرایاں دی اکھیاں ݙیہدیاں رہیاں تے علم آ ڳیا مولا علی علیہ السلام دے ہتھ۔ اوہو علم آیا امام حسن دے ہتھ۔ اوہو علم آیا امام حسین علیہ السلام دے ہتھ، جیڑھا 10ویں دے ݙینہہ سرکار نے سرکار وفا کوں ݙے ݙتا۔ اچھا، ہے اندھارا۔ اساں چونکہ مشاعراں اچ ویندے ہیں نا قیصر عباس، جیڑھے ہوندے نا کھلے مشاعرے چیکی بھائی، او وت ساݙے تے لیبل لا ݙیندن بھئی یار اے شیعہ ہن، انہاں تاں ڳالھیں وی اوہے کرݨی ہن۔ وت تھوڑا محتاط تھی کے ڳالھ کرݨی پوندی ہے بھئی چھاپ نہ لڳے، ساݙی ڳالھ سݨ گھنن۔ لیکن ساݙا مقصد تاں ہوندا ہی او پیغام ہے۔ او میں اڄ کل چار مصرعے پڑھدا وداں بھئی لانہہ نپیساں تاں لانہہ چھڑیساں نہیں۔ بسم اللہ۔ سئیں مہربانی سئیں۔ اے سرائیکی ہے بابا، تھوڑی سرائیکی ہے۔ لانہہ نہ پیساں۔ If I will catch the rope, I will not leave it. لانہہ نہ پیساں تاں لانہہ چھڑیساں نہیں۔ جتھاں کھاساں او تھاں چھڑیساں نہیں۔ اے تہاݙی فیورٹ، ٹھیک۔ ظرف والا بندہ ہی تھی ٻولݨا ہی سئیں۔ جتھاں کھاساں، حق ہی نہیں بݨدا سئیں۔ ظرف والے بندے دا حق نہیں بݨدا۔ تہوں تاں ہک میری مجبوری ہے یار، میں کیا کراں؟ رسول دی حدیث ہے کہ نام دا اثر شخصیت تے پوندے۔ لہذا نام چݨ کے تے چنڳے رکھے کرو، کہیں نسبت دے نال رکھے کرو۔ میں تہوں ودا آہداں، لانہہ نہ پیساں تاں لانہہ چھڑیساں نہیں، جتھاں کھاساں او تھاں چھڑیساں نہیں۔ میݙی مجبوری اے ہے، میݙے ناں وچ عباس آندا ہے، ٻانہہ کپیساں چا ٻانہہ چھڑیساں نہیں۔ کوئی تاں غازی دی وفا سنڄاݨدا ہوسی یار۔ سر، بسم اللہ۔ یا علی علیہ السلام۔ حیاتی ہووی نوجوان، جوانیاں ماݨ۔ عمران بھائی بڑی مہربانی۔ غازی عباس علیہ السلام دی وفا۔ غازی عباس علیہ السلام دی وفا۔ اچھا سئیں، ولا چا پڑھاں۔ لانہہ نہ پیساں تاں لانہہ چھڑیساں نہیں، جتھاں کھاساں او تھاں چھڑیساں۔ الحمدللہ، میݙے ناں وچ عباس آندا ہے۔ ٻانہہ کپیساں چا، ٻانہہ چھڑیساں نہیں، ٻانہہ چھڑیساں۔ ہک ہدیہ صلوات پڑھ چھوڑو۔ اقبال بھائی، تساں تاں موہری ہوندے وے، لیٹ تھئے ودے وے، یا تاں وارے ڈھیر ہن۔ اچھا، دعا منگوائی نے پہلے۔ تہاݙے بھرا واسطے مولا شفا عطا فرمائے۔ اے مولا دا ملنگ اقبال حسین، میں اس توں بڑا متاثر ہاں۔ قیصر عباس بھئی، میں ہک جگہ ݙٹھی ہے، ہک ڳلی دے وچ نا، ڳلی دے وچ ہک دروازے دے سامݨے اے کھڑ کے ݙوہڑا کھڑا پڑھدا ہے، بند کھڑا پڑھدا ہے۔ اور میرے نا بے وس ہنجوں تر آئن۔ میں کہ یار، اساں وی ہیں حسین دے ذاکر، لیکن اساں وت وی پروٹوکول منگدے ہیں۔ بھئی ݙیکھن کون کون پڑھݨ آندا پئے تے جگہ کیڑھی ہے۔ او بسم اللہ، ثمر عباس، زندگی دراز ہووے، پیر مولا علی مدد۔ لیکن ݙیکھو بھئی، اے ہک ڳلی دے وچ کھڑ کے صدائے فقیراں اور او وی کربلا دا ݙکھ، اے پڑھدا کھڑا ہئی۔ ݙوجھی میں ایندی ڳالھ نوٹ کیتی ہے، اے جیڑھے ویلے او پڑھدا کھڑا ہئی نا ݙوہڑا، اے اپݨی جتی لاہی کھڑا ہئی۔ ایکوں لوک جس رنگ اچ ݙیہدے، میں تاں اپݨا زاویہ پیا ݙسیندا سی۔ منظر ہک ہوندے، لیکن او ݙیکھݨ آلی اکھ تے ڈیپینڈ کریندے بھئی کوئی اوکوں مثبت انداز اچ ݙیکھے یا منفی انداز اچ ݙیکھے۔ مولا تیݙے بھرا کوں شفا عطا فرمائے۔ ہک امام حسین دا ٻیا معجزہ سݨو چا، تے اوندے بعد ولا میں تھوڑا جیہاں ذکر مصائب تے بھائی ثمر عباس کوں ٹائم چا۔ عین عظیم عطا تھی ڳئی ہے۔ تہاݙا لٹریری ادبی ذوق بڑا اچھا ہے بھائی جان۔ ہک دفعہ میں مصرع پڑھے، تساں فوراً دہرائے چا۔ عین عظیم عطا تھی ڳئی۔ ہک ہوندے صلہ، ٻئی ہوندی ہے عطا۔ صلہ اے ہے، تساں میݙے ذمے ہک کم لائے، بھئی قلب عباس اے کم کریسیں تیکوں 500 روپیہ ݙیسوں۔ میں او کم کیتے، تساں ولا میکوں 500 ݙتے۔ اے صلہ ہے۔ تے اگر میں او کم نہ کر سڳا، کہیں وجہ توں، کہیں معذوری توں، کہیں مجبوری توں، تے تہاکوں وت ای میݙی معذوری تے مجبوری تے ترس آ ڳئے، تے تساں وت ای میکوں 500 ݙے چھوڑے، ایندا نام ہے عطا۔ قیصر عباس ہے۔ عین عظیم عطا تھی ڳئی ہے۔ پہلے کیا ہئی، کیا تھی ڳئی ہے۔ نوجوانو، اے اشارہ میݙا ظاہر کریندے ماضی کوں، اے اشارہ ظاہر کریندے حال کوں تے استقبال کوں۔ ٹھیک ہے، چوتھا مصرع پڑھساں، تساں ہر شے سمجھ ویسو۔ عین عظیم عطا تھی ڳئی ہے، پہلے کیا ہئی، کیا تھی ڳئی ہے۔ حسین دا معجزہ اے ہے، پیر حسین دے پیر جو لڳن، مٹی خاک شفا تھی ڳئی ہے۔ ہائے، ہائے، ہائے۔ بسم اللہ۔ مہربانی۔ یا علی علیہ السلام۔ نہیں، نیوے جو ٻولیندے، کربلا ہمیشہ توں ایویں ہئی۔ جنگل ہئی، نینوا ہئی، بیابان ہئی، ست نبی تاں میں اپݨے اکھیں نال پڑھے می، جیڑھے روندے گزرن۔ لیکن اڄ ݙیکھو رنگ، تے وجہ میں کھڑا ݙسینداں، پیر حسین دے پیر جو لڳن، مٹی خاک شفا تھی۔ چنڳا سݨیا نے، چار مصرعے تکھے تکھے ٻئی سݨو چا۔ ٻہوں وݙی ہس لاچاری تے ڳیا ودے۔ بسم اللہ، احمد شاہ۔ ٻہوں وݙی ہس لاچاری۔ لاچاری دا معنی ہے سی بے وسی، جتھوں نہ پئی نبھدی ہو، ہیلپ لیسنس، مجبوری۔ ہݨ کیکوں ہئی تے کون ڳیا ودے، تاں میں چوتھے مصرعے اچ ݙسیساں۔ ہک اشارہ سمجھائے سی، فرضی اشارہ ہے بیٹا، فرضی اشارہ۔ اے اس پاسے اشارہ کراں تاں سمجھائے مدینہ، اور اس پاسے اشارہ کراں تاں سمجھائے کربلا۔ اے ہے مدینہ، فرضی طور تے اے ہے کربلا۔ چار مصرعے۔ ٻہوں وݙی ہس لاچاری تے ڳیا ودے، ݙاڈھی تکھی سواری تے ڳیا ودے۔ توں تاں روضے دی ڄالی کوں چمدا کھڑیں، روضے آلا زواری تے ڳیا ودے۔ کݙاں ٻولیسو یار؟ مہربانی۔ بسم اللہ۔ نوجوان حیاتی ہوئی۔ بھائی جان بڑی مہربانی۔ مختیار شاہ صاحب، مزمل شاہ صاحب۔ میں کتاباں ݙکھا سڳدا ہاں، میں کتاباں ݙکھا سڳدا ہاں، واجد شاہ صاحب۔ ولا پڑھاں سئیں۔ ٻہوں وݙی ہس لاچاری، نیس نبھدی۔ ٻہوں وݙی ہس لاچاری تے ڳیا ودے۔ اچھا سئیں، بسم اللہ۔ مولا نیاز قبول فرماوے، بھائی ثمر عباس۔ مولا مزید بخت لاوے، چشم بد دور ہووے، ایویں خلوص نال عزاداری کریندے رہو۔ ٻہوں وݙی ہس لاچاری تے ڳیا ودے، ݙاڈھی تکھی سواری تے ڳیا ودے۔ جیویں ہوویں، توں تاں روضے دی ڄالی کوں چمدا کھڑیں۔ اچھا، بسم اللہ۔ توں تاں روضے دی ڄالی کوں چمدا کھڑیں، روضے آلا زواری تے ڳیا۔ ہک بندے دا چہرہ غمگین تھئے، او یقیناً حقیقت تے پہنچ ڳئے۔ چونکہ ہر جمعرات کوں آدم توں عیسیٰ تئیں کل نبی مدینے آندن۔ آہدن، مصطفیٰ، اساں تیݙا شکریہ ادا کرݨ آئے ہیں۔ سرکار فرمیندن، کیڑھا شکریہ؟ آدم سپہ سالاری پیا کریندا ہوندے نبیاں دی۔ آہدے، جیڑھے دین دا آغاز میں کیتا، عیسیٰ تئیں او مکمل نہ تھیا۔ نفیس نبی ہاویں، لیکن طائف دی وادی چ پتھر جھل کے، کنڈیاں تے ٹر کے، غزوات لڑ کے، تئیں او دین مکمل کیتے۔ اساں احسان فراموش نہ، اساں تیݙا شکریہ ادا کرݨ آئے ہیں۔ سرکار فرمیندن، میں تہاݙا شکریہ قبول کیتے، لیکن جلدی نہ کرائے، پچھاں نہ ونڄائے۔ ایویں صفاں بݨاؤ چا، آدم ہݨ توں ہی پچھاں ونڄ کھڑ، ہݨ سالاری میں کریناں۔ آدم توں عیسیٰ تئیں کل نبی یک زبان تھی کے پچھدن، اساں تاں تہاݙے کول آئے ہیں، ساکوں کن نیندے ہو؟ سرکار فرمائے، تساں آئے وے میݙا شکریہ ادا کرݨ، آؤ کربلا ڄلدے ہیں، کہیں دا میں وی شکریہ ادا کراں۔ بسم اللہ، مولا ہنجو قبول کرنے۔ میں نوکر ہاں، میں نوکر ہاں بھائی جان۔ کہیں دا شکریہ، جیویں اقبال، میں وی ادا، علامہ صاحب میں نوکر ہاں، کہیں دا شکریہ میں وی ادا کرݨے۔ اچھا، کربلا ڄلوں تہاݙے نواسے دے کول؟ فرمایا ہا۔ پچھے نبی، اڳوں مصطفیٰ، اے نبیاں دی، اے تمام تر قافلہ آ لہندے کربلا۔ مصطفیٰ فرمیندن، حسین ٻچڑا، میں تیݙا شکریہ ادا کرݨ آیاں۔ نانا، کیہاں شکریہ ادا کیتے نے؟ میکوں سݙوا گھنو ہا۔ فرمایا نہ۔ بخاری صاحب، مولا آنسو قبول کرݨے۔ فرمیندن نہ، اے سارے میݙو آئے ہن، انہاں کوں میں نال گھن آیاں تیݙے تئیں۔ اے میݙا شکریہ ادا کرݨ آئن جو میں دین پچائے، میں تیݙو آیاں جو تیں دین بچائے۔ حسین جے توں نہ ہوندا، میݙی محنت ای زیان تھی ونڄے ہا، کل نبیاں دی محنت ای ضائع ہو ونڄے ہا۔ کتھاں آئے ٻیٹھے وے؟ سئیݨ دے دربار تے آئے ٻیٹھے۔ امام حسین فرمیندے، نانا جان، تہاݙی وی مہربانی، آدم توں عیسیٰ تئیں کل نبیاں دی مہربانی، لیکن ہک میݙے تے احسان لاؤ، تساں ای پچھاں نہ ونڄو۔ ہݨ نانا تساں ای پچھاں کھڑو، سالاری میں کرینداں۔ میݙے نال آؤ، شام ڄلدے ہیں، کہیں دا میں وی شکریہ ادا کرݨے۔ نانا میں نہ ہوندا، دین نہ ہوندا، جے او نہ ہوندی تاں میں وی نہ ہوندا۔ بسم اللہ کراں، میں نوکر ہاں، میں نوکر ہاں۔ جے او نہ ہوندی، میں وی نہ ہوندا۔ ہک نفسیاتی جملہ پڑھداں، بھائی ثمر عباس کوں ٹائم ݙینداں۔ ݙینہہ دے ہوندن چار پہر، رات دے وی ہوندن چار پہر۔ اے جیڑھے ٹوٹل اٹھ پہر ہن نا سئیں، اے کہیں کن پچھو بھئی اوکھا پہر تے اوکھا ویلا کیڑھا ہے؟ تہاکوں کسان، پڑھے لکھے، ان پڑھ، عالم، ذاکر، کہیں کنی پچھو، او سارے آکھسن بھئی یار سب توں اوکھا پہر شام دا ہوندے۔ شام دا ویلا بڑا اوکھا ہوندے۔ تساں ݙٹھا ہوسی، درخت وی مرجھائے ہوئے نظر آندن۔ پکھی جیڑھے صبح سویرے رزق دی تلاش اچ ویندن، شام دا پہر ایݙا اوکھا ہوندے، واپس گھونسلاں اچ ول آندن۔ ٻچے وی ڳلیاں دے وچ کھیݙدے ماواں دے کول آ ویندن۔ تے میں بخاری صاحب ہک ڳالھ آہداں بھئی جیڑھی شام دا ہک لحظہ تے ہک ویلا اتنا اوکھا ہے، قربان علی دی دھی توں، میݙی سئیݨ اوں شام دے ملک اچ 12 مہینے گزارن اور پورے 12 مہینے زندان دے در تے دید لا ٻاہوے ہا تے آکھے ہا، عابد بیمار، میکوں ݙس تاں سہی، میݙا جو 72 مویا ہے، کوئی مکاݨ ݙیوݨ ای آیا ہے یا کوئی نہ؟ غریب رو کے آکھے ہا، او ڄاݨن، کوئی کوں کوئی ارمان کوئی نہیں۔ تیݙی بے ردائی دا ارمان نہیں، تیݙے قاسم دے ٹکڑاں دا ارمان نہیں۔ ألا لعنة الله على القوم الظالمين وسيعلم الذين ظلموا أي منقلب. بسم اللہ۔